هي سائين هاڻي ٿيو آهي ٽي بريڪ. هي اسان جا جوڌا جوان چانهه پيا ٿا وجهن ۽ ايڏو اهم ڊسڪشن ٿي هلي پئي ۽ چانهه جيڪو هن ٽيم تي چانهه پياريندو آهن تون ستار. بابا اسان جي اهو فرض آ ته تڪرار جي هر ٽيم جي خدمت ڪيون ان ڪري مان ڪوشش ڪندو آهيان ته ٿيارو آ ٻن ٻن ڪلاڪن کان پوء اڄ هيء ٽيون چڪر چانهه آئي آ ۽ سلام آ ڊائريڪٽر چوڌري اصغر ٿهيم کي جيڪو گهٽ ۾ گهٽ هن مهل ٽي چڪر چانهيون گهرائي رهيو آهي اتان پڇا ٿو نه نه اهو وري ڪمال آ هيڏي هوا پئي ٿي هلي سياري ٿڌ ۾ وري لسي گهرائي اٿن هي ڏسو اهو ڪهڙو شوقين آ جيڪو سياري ۾ لسي ٿو پي سياري ۾ لسي ٿي وڏي ڳالهه آ الله جو قسم اهو به ڏسون ته هاڻي ڪي نسي لسي جو ڪير آ شوقين چانهه جو وقفو آ بابا ڪهڙي ٿڌ آ جو لسي هي ٿڌ ڏڪي ٿو پيو ٿڌ کان هيڏي هوا لر پئي ٿي لڳي ٻيو گلاس به کڻي آ لسي جو هي ٽي بريڪ ادا پنهنجو چانهه اچي ٿي اچي ٿي چانهه اچي ٿي چانهه سان گڏ پنهنجو هو اٿو يا لسي به لسي پيندا وڃو ۽ آڦربا وڃو لسي پيندا وڃو ۽ کٽن تي ليٽندا وڃو رڪارڊنگ پوء پيا ڪنداسون ها نه ڏسون ته ذائقو ڪيئن آ چانهه لسي جو چانهه ڀلا اهو ڪيئن ٿي محسوس ٿئي توهان کي سيٽ تي چانهه سائين ڳالهه نه پڇ حسن ٽڳڙ جهڙي آ. حسن ٽڳڙ واهه چانهه پياريندو واهه جو چانهه هل ٿي ويو الائي ڪاڏي بس اهو ويچارو ڊائريڪشن کان هٽي هاڻي صحافت ۾ پيدا اچي ويو آ. نه ڪو ڳالهه سو الائي ڪهڙي دنيا وڃي وسائي اٿئي روشن بسڪٽ پيا ڀئي منهنجا اهي به کڻي آ. کڻي آ کڻي آ کڻي آ چانهه ٺري ويندئي. بسڪوٽ گهرايا اٿئي يا؟ بس سوير ڏنا آهن مان کاڌا ڪونه. ها. وري هاڻي پيا ته مون چيو چانهه به اچي وئي آ. ناشتي ۾ وري بسڪوٽ به واه واه. ناشتو ته ڪري آياسين اڄ حلوا پوري کارايو آ اسان کي فرسٽ ڪلاس ستار. رات ٻڌو آ پاوا کاڌا آهن تان. ابا چوڌري صاحب وڏو رات اهتمام ڪيو هو. ها. ها. واه واه. پاوا مطلب شڪر ٿيو جو محبت ۾ کاڌو جهيڙو ٿئي ته پاون جا هڏا ڀيڙا جو جنهن کي وڻجي سڀ ڪهاڙو هڻي ڏيس. اهڙا پاوا هئاسين. بابا جهيڙو ٿيندو آ اهو سياسي جلسن جي ماني تي ٻڌئي ني هتي اسان فنڪار لڏي وارا آهيون جو جهيڙو نه آهيون ڪندا ماني تي. هي رهندي خادم ٿهيم جيڪو آ سو لڳو پيو آ پنهنجي هن تي ڪرت ۽ ڪاروبار کي. تو چانهه هاڻي منهنجو وارو آهي مان به چانهه پيان. ٺيڪ آ ني. سليم کي يار نه ڪڍو آ. يار سليم ڇا ڪيون. ها. سليم ڪم ئي اهڙو ڪيو نه. ها. او آهي هڪڙي بس ڇا وڏي ٺيڪ آ بس اچي ويندو اچي ويندو. اصل ۾ ڇا آهي جو سليم اسان جو دوست آ اهو جيڪو آ سو ان جي جيڪو آ ڇوڪري جي شادي آ پٽ جي شادي ۽ نياڻيء جي به شادي آ ان ڪري هن چيو آ ته مون کي ٻه مهينا ڇڏيو ان ڪري هن ڪمرو ومرو ٺهرائي پيو دوستو. ايڪٽر به ڪمال جو آ نه سليم ٻه مهينا موڪل ٿو وٺي. ها ٻه مهينا موڪل ها ۽ قد کان وڌيڪ پرفارم ٿو ڪري انهي ۾ ڪو شڪ ناهي. اڇا ندي اڇا هي سائين اسان سليم جي ڳالهه اي بابا سائين پوء هاڻي ڇا ٿيندو؟ ڇا ٿيندو ها. هاڻي ڇا ٿيندو بابا سائين؟ مان ته چوان ٿو نواب خان کي ڳولي مارڻو آ. مار چيومانس منهنجو وڃ نه ڪنهن جهليو اٿئي. رات وارو سين ڪنهن مون کي فرمان فون ڪئي چئي لا ڪي هيڏي اهو قومي مهانڊو هيئن ويهندو آ رات جيڪو آ سو بائڪ تي کلي پيو. فرنو لڳو پيو. بابي ها منهنجو بابي موچڙا هنيا اٿس تڏهن کليو آ. چئي ته پاڻ هيئن ڪٻڙو ٿي هيئن. يار هڪڙي ڳالهه آهي. جيڪڏهن حاجن جي هوندي تڪرار جون 200 قسطن کان مٿي توهان ڪم ڪيو آهي ۽ ان کان پوء به جيڪڏهن توهان ايڪٽنگ نه سکيا آهو ته پوء حاجن ۾ عيب هوندو. اعلان ڪرڻ وارو ڇڏيان ٿو. هاڻي بابو اسان جو وڏو سڀ هيڏو ڊائلاگ بابي جا اسان جي بابا سائين حڪم بابا سائين اسان ڪهڙي دانگي نه حڪم ڇو وچ ۾ توهان کي موقعو مليو وڏو موقعو مليو ته ڏس توکي موقعو مليو ايڪشن بيڪشن ڪري فائيٽ بائيٽ ڪري معنيٰ پنهنجو ڪجهه معنيٰ قد بت بيهاري وين هو ويچارو ڪاڏي وڃي بابي جي اڳيان اي بابا سائين جي بابا سائين ماني کڻي اچ حڪم بابا سائين اسڪوٽر کي ڪڍ حڪم بابا سائين. آهي. تو بابي اي بابا سائين با. نه ان کي جيڏي مهل چانهه مهمانن جي لاء چانهه ٺهرايا خبر اٿئي جواب ڇا ڏيندو هو؟ بابا مهمان ڪونه ٿا پيئن. اڙي انهن کان پڇ ته سهي هي نه ڪونه ٿا پيئن بابا. نه نه پوئين دفعي تي چانهه ٺهرايو سيٺ تي پيتيسون پاڻ باقاعدي. اهو به ٿا قدرت. اهو سين هلي ويا. برائي اسين جيڪا آئي. کٽن کي سڌو ڪيو. ها کٽن کي سڌو ڪيو. ڪم ڪڍو ڪم ڪڍو ڪم ڪڍو. جي ته هي تڪرار جي شوٽ پئي ٿي هلي ۽ سجاول خان جي سيٽ تي اچي ويا آهيون. منٽ ڪ منٽ ڪ منهنجا سين ڪڍندا ڪيو ٿا. هن کان پوء ٿي واهه تون تياري پڪڙ. تياري پڪڙيان نه؟ ها تياري پڪڙ پنهنجي ڊريسنگ ڪر. اوڪي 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 ڪپڙا بپڙا پا ته وري بابو به ڪپڙا مٽائيندو. مٽائيندو؟ ها. اوڪي اوڪي بابو به ڊريسنگ مٽائيندو. ٻڌو پوء مان ته اها ساڳي ڊريس پايان بس ان ۾ بس. نه يار ٿوري مٽاء يار. ڊريس ته جام آهن. وري به گاڏي مون ڪڍڻي پوندي. ڪڍي اچ نه همراهه کي چئي ته ڪڍي اچي ته. چئونس ته ها. نلڪو به اٿو ڀلي ويندي وٺو ڪو مسئلو نه. نه نه سياري ۾ ماريندين ڇا؟ اهڙي ٿڌ به لڳي پئي آهي هوا پئي ٿي هلي. ويندي وٺن پوء وري. صحيح ڳالهه توهان کي نلڪي مان اسان وينجهڻ جي زحمت ئي ڪونه ڏينداسين. مٽ پيو آهي اهو ته مٿان. آهي بس. انهي کان پوء وري لسي پئي آهي اها پيئن. ها ها بس اڄ بندوبست پڪو ڪيو اٿو. بندوبست پڪو ڪيو اٿو. تون وڃ ڀلا جو ڊريس کڻي آ ماري نئين ڊريس اٿئي گاڏي مون هي چاٻي وٺ. نئين ڊريس جيڪي اٿئي نه اها کڻي اچجان. نه نه ٻي سين ٻيا آهن نه.